ربن، جيڪر اوٺو مدد ڪري ٿو ته اسان کي هتان نڪرڻ گهرجي. جيڪر اسان هتان بچي نڪري ٿا وڃون ته نه صرف اسان جي زندگي بچندي پر اسان رئيس غفار خان جي زندگي به بچائي سگهون ٿا. دل چئي ٿي ته اوٺي جي ڳالهين مٿان اعتبار ڪيان پر ميران جڏهن دماغ سان سوچان ٿو نه ته هن اوٺي مون کي بار بار دوکو ڏنو آهي. پوء ان مٿان اعتبار ڪيان ته ڪيئن ڪيان؟ هن چڪر ته اوٺي ۾ گهڻو ئي بدلاء ڏسڻ ۾ اچي ٿو. اهو شيطان اوٺو شيطان کي به گمراهه ڪري ڇڏيندو. هن کي به اها خبر ڪانه پوندي ته هي نڀاڳو سڌريو آهي يا نه، يا اڃا منهنجي رستي تي هلي ٿو پيو. پوء تون ئي ٻڌاء ميرا ته مان ان مٿان اعتبار ڪيان ته ڪيئن ڪيان؟ نه ڄاڻ ته ڇو پر منهنجي دل مطمئن آهي. مان سمجهان ٿي ته هن چڪر اوٺو اسان سان ڌوڪو ڪونه ڪندو. ٺيڪ آهي ميرا، جيڪڏهن تون مطمئن آهين ته پوء مان اوٺي سان اهو قدم کڻڻ لاء تيار آهيان. هاڻي اهو اچي اوٺو. تن سان صلاح ڪيان ته اسان کي هتان آزاد ڪرڻ لاء ڪهڙو پلان ٺاهيو اٿئي. ڇا هاڻي اوٺو ملڻ لاء ايندو؟ ضرور ايندو ميران، ڇو جو اوٺي جي دل اڃا مطمئن ناهي. جيڪر اچي ٿو نه ته پوء هن سان هتان نڪرڻ جي صلاح ضرور ڪجان. ائين ئي ڪندس ميران، هاڻي اهو ڏسڻو آهي ته اوٺي اسان کي هتان ڀڄائڻ لاء ڪهڙي پلاننگ ڪئي اٿس. ظاهر آهي هن ڪجهه نه ڪجهه ته ضرور سوچيو هوندو. اوٺو اسان کي هن ڳوٺ کان ٻاهر پهچائڻ تائين ڪامياب وڃي. پوء هن کي اسان به هٿ ڪونه اينداسين. ربن، جيڪڏهن توهان تيار آهيو ته پوء نڪرڻ لاء صرف اسان وٽ اڄوڪو ڏينهن ۽ صبحوڪو ڏينهن آهي. مان ڪوشش ڪيان ٿو. سڀاڻي نه ٻئي ڏينهن فيصلو آهي غفار خان جي اوطاق تي. جيڪڏهن فيصلو رئيس غفار خان جي اوطاق تي آهي ته پوء ڇا ڪمال خان غفار خان کي اتي ماري سگهي ٿو؟ ڪير آهي اتي روڪڻ وارو ڪمال خان کي؟ منهنجو سئوٽ وارث؟ نه، باقي اتي جيڪي به ماڻهو آهن سڀ ڪمال خان جا خريد ٿيل آهن ۽ مان جيڪو هتي روز روز اچان ٿو انهي جو شڪ ڪمال خان ۽ حاڪم خان جو وڌندو ٿو وڃي. انهي ڪري ربن اڄ توکي فيصلو ڪري ٻڌائڻو پوندو. جيڪڏهن مان هتان ڀڄان ته پوء تون ڇا ڪندين اوٺا؟ ته پوء مان هتان نڪري ويندس، ڇو ته اهي ظالم پهريان مون کي ماريندا ۽ پوء غفار خان طرف نڪري ويندا ۽ منهنجو سر غفار خان کي وڃي تحفي ۾ ڏيندا. ٺيڪ آهي اوٺا، مان تيار آهيان. اهو ٻڌاء ته مون کي تون ڪنهن وقت هتان آزاد ڪرائيندين؟ منجهند واري ماني جڏهن گارڊ کڻي اچي، ان کي توهان هتي ئي قابو ڪجو. ٻارهين گارڊ کي مان قابو ڪندس. جيسيتائين حاڪم خان وارن کي خبر پوندي، ايسيتائين پاڻ نڪري وينداسين. پوء هو اسان جو ڪجهه به بگاڙي نٿا سگهن. مان به توهان سان گڏ هوندس. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.